منهنجو مڙس ڪون مري ها، ان جي مرڻ جي عمر ئي ڪون هئي، پر 3000 لائٽ جو بل، 20000 گئس جو بل، اٽيڪ ۾ مري ويو. بل سڀ مان ڀريندس، بجليء جو مان ڀريندس، گئس جو به مان ڀريندس، رڳو پاڻ کي اڪيلو نه سمجهه، نه سمجهه اڪيلو. مسواڙ جي جاء ۾ بيوه عورت ڪيئن رهندي؟ تون گهٻراء نه مان ويٺو هان، مان پنهنجي جڳهه جا ڪاغذ توهان جي نالي ڪرائيندس، تون رڳو پاڻ کي اڪيلو نه سمجهه. مون بيوه سان شادي ڪير ڪندو؟ او مون توکي چيو جو تون پاڻ کي اڪيلو نه سمجهه، مان جو ويٺو هان. اڙي لاھ لعنت هجئي، ڇل نه ڪو مري، گهرئون موڙ ٻڌي پوٿان نڪرو، لاھ لاھ لعنت هجيو.